أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما النجاسة الخفيفة فهي كبول ما يؤكل لحمه وقرء ما لا يؤكل لحمه من الطيور في رواية الهندواني. وقال محمد كلاهما طاهر. ئەمما نىجاسەتى خەفىفە، يەنى يەڭگىل نىجاسەت، ئۇ گۆشى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈككە ۋە گۆشى يېيىلمەيدىغان ئۇچارلىق قۇشلارنىڭكى مايىغا ئوخشاشتۇر دەيدۇ. بىز ئەمدى مانا مۇنيەتۇل مۇسەللى دېگەن، مانا مۇشۇ كىتابنى ئوقۇپ كېتىپ بارىمىز. ئوقۇپ، يەنى ئالدىنقى دەرسىمىزدە نىجاسەت دېگەن نېمە؟ بۇ نىجاسەت قانچە قىسىم بولىدۇ؟ دېگەننىڭ ئۈستىدە توختالغانتۇق. نىجاسەت يەنە نىجاسەتى غەلىزە ۋە نىجاسەتى خەفىفە دەپ ئىككى خىلغا بۆلۈنگەنچۇ بولدى. ئىككى خىلغا بۆلۈنگەندىن كېيىن، يۇقىرىدا بىز نىجاسەتى غەلىزەنىڭكى ئۆزى قانداق قانداق نىجاسەتلەر، مانا بۇنى نىجاسەت غەلىزە دەيمىز دېگەن مەزمۇندا توختالدۇق. ھازىر ئەمدى نىجاسەتى خەفىفە، يەنى يەڭگىل نىجاسەت دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەڭگىل نىجاسەت دېگەن گەپ. ئەمما ھەر ئىككىلىسىنىڭ نىجاسەتلىك گەپ يوق. لېكىن شەرئىي تەرەپتىن بۇ نىجاسەتلەرنىڭ ئۆزىنى ئىككى خىلغا ئايرىدى. نىجاسەتى غەلىزە، نىجاسەتى خەفىفە دەپ. نىجاسەتى خەفىفە دېگەن گۆشى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكلىرىگە ئوخشاش. گۆشى يېيىلىدىغان ھايۋان، مەسىلەن، قوي، كالا، ئۆچكە، تۆگە دېگەندەك مۇشۇنداق ھايۋانلار بولغان بولسا، مانا بۇ ھايۋاننىڭكى سۈيدۈكىنى نىجاسەتى غەلىزە دەيمىز. يۇقىرىدا ئادەمگە ئوخشاش، مانا ئاشۇ سۈيدۈكنىڭكى ئۆزىنى نىجاسەتى نېمە دەيتتۇق ئۇنى؟ غەلىزە دەيتتۇق. مانا ئەمدى گۆش يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكىنى نىجاسەتى غەلىزە، خەفىفە دەيدىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇچارلىقلاردىن گۆشى يېيىلمەيدىغان ئۇچارلىقلار بار. مەسىلەن، قاغا، لاچىن، سا دېگەندەك. مانا مۇشۇ ئۇچارلىقلارنىڭكى مايىقىنىڭكى ئۆزىمۇ بۇ نىجاسەتى خەفىفە دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. مەسىلەن، بۇنداق دېيىشنىڭ ئۆزى ھىندىۋانى دېگەن بىر ئادەم بار، ئۆزىنىڭكى مەشھۇر بىر يازغان كىتابىدا، شۇ كىتابتىن ئىمام ئەزەمدىن قالغان رىۋايەتتە مۇشۇنداق شۇ دېيىلگەن. لېكىن ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ مۇنداق دېگەن. ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ گۆشى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكى، شۇنىڭدەك گۆشى يېيىلمايدىغان ئۇچارلىقلارنىڭكى مايىقىنىڭكى ئۆزى، ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ پاكىز. يەنى ئۇ بىر يەر كىيىم يۇقۇپ، مۇنداق بىر نەرسە بولۇپ كەتكەن بولسا، مەسىلەن، قوينىڭكى، مەسىلەن، كالىنىڭكى سۈيدۈكى، شۇنىڭدەك قاغىنىڭكى مايىقى دېگەندەك، مانا بۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى كىيىم يۇقۇپ قالغان بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇغان بولساق، ئۇ نامىزىمىز نېمە؟ مەقبۇل، ئۇنى قايتا ئىئادە قىلىش كەتمەيدۇ، دەپ ئىمام مۇھەممەد مۇشۇنداق دەيدىكەن. ئەمدى سۈيدۈكنىڭكى، مەسىلەن، مۈشۈكنىڭكى سۈيدۈكى كەلگەن ۋاقتىدا زاھىرىل مەزھەپتە بۇ بىر نىجىس، نىجاسەتى غەلىزە دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، ئاتىلىدىكەن. ئەمدى گۆشى يېيىلىدىغان ھايۋاننىڭكى مايىقى، يەنى ئۇچارلىقلارنىڭكى مايىقى، مانا توخۇدىن باشقا، ۋاز ۋە ئۆردەكتىن باشقا گۆشى يېيىلىدىغان ئۇچارلىقلارنىڭكى مايىقى بولغان بولسا، ئۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ پاكىز دەيدۇ. ئەمدى توخا، غاز، ئۆردەكتىن باشقا ئۇچارلىقنىڭكى باركەن، مەسىلەن، گۆشى يېيىلىدىغان پەختەك دېگەندەك، قۇشقاچ دېگەندەك. مانا مۇشۇنداق بىر ئۇچارلىقلارنىڭكى مايىقى بولغان بولسا، ئۇ بىزنىڭكى مەزھەپتە پاكىز. بۇ يەردە ئەمدى پاكىز دېيىشنىڭ ئۆزىدە يېسىلا پاكىز دېمەكچى ئەمەس. بۇ پاكىز يېسەك بۇ بولمايدۇ. لېكىن بۇ يەردە ناماز ئوقۇشنىڭكى كېتىپ قالغاندىكىن، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى مۇشۇنداق قۇشقاچنىكى ياكى بولماي كەپتەرنىكى، ئاشۇنداق ماياقلىرىنىڭكى ئۆزى، يەنى كىيىمگە يۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ناماز ئوقۇپ قالغان بولساق، ئۇ نامازچۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئۇنى قايتا ئىئادە قىلىش نېمە يوق؟ ھاجىتىچۇ يوق دەيدۇ. مەسىلەن، كەپتەر، قۇشقاچ ۋە بۇ ئىككىسىگە ئوخشايدىغان، گۆش يېيىلىدىغان نېمىلەر بار، ئۇچارلىقلارچۇ بار. ئەگەر بۇ گۆش يېيىلىدىغان ئۇچارلىقلارنىڭكى مايىقىنىڭكى ئۆزى سۇغا چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ سۇ نېمە قىلمايدۇ؟ بۇزمايدۇ. يەنى پاكىزلىقتىن پاسكىنىلىق ھالەتكە نېمە قىلمايدۇ؟ ئەچىقمايدۇ. دەپ مۇشۇنداق دەيدۇ. نېمىشقا؟ ئۇ پاكىز. پاكىز بولغاندىكىن. ئەمدى بۇ يەردە يەنە دېدۇق، بۇ يەردە ھېلىقى، ئەمما شەرئىي تەرەپتىن پاكىز دېگەن گەپنى نامازنىڭ ئۆزىدە، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى توغرىسىدا گەپ قىلىۋاتقان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق كىيىملىرىگە يا بەدەنلىرىگە يا كىيىم، ناماز ئوقۇيدىغان جايغا مانا ئاشۇنداق ماياقلارنىڭكى ئۆزى چۈشۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى نامىزى شەرئىي تەرەپتىن مەقبۇل. بۇ يەردە پاكىز دېيىشنى بىز ھالال ھارامنىڭ گېپىنى دېمىدۇق. بۇ يەردە ھالال ھارام زات پاسكىنا بولسىمۇ، ئۇ پاسكىنا نەرسە ھەممىسى ھارام. لېكىن پاسكىنىنىڭ ئۆزىنى شەرئىي تەرەپتىن ئىككى خىل ئايرىدى. بىرسى نىجاسەت غەلىزە، يەنە بىرسى نىجاسەت خەپىپە. بىز ھەم نىجاسەت خەپىپىنىڭ ئۈستىگە كېتىپ بارىمىز. نىجاسەت خەپىپىنىڭ ئۈستىگە كېتىپ بارغاندىن كېيىن، بۇ ئەمدى پاكىز دېيىشىچە شۇ ئوقۇيدىغان ئادەمنىڭكى نامىزىغا قاراپ، مۇشۇ كىيىمىگە يۇقۇپ يېقىپ قالغان بولسا پاكىز. يەنى قايتا ئۇنى نېمىنىكى، يۇيۇشنىڭكى ھاجىتى يوق. ئەمما ئۆرپ-ئادەتتە بىز بۇنى يۇيىمىز دەيمىز، پاكىز بولۇپ، ئۇ بىر ئىش. ئەمما شەرئىي تەرەپتىن ئاشۇنداق ناماز ئوقۇپ كەپتۇ ياكى سۇ يوق يۇيۇي دېسە، ئۇ چاغدا ئۆزىدە ئاشۇنداق ئوقۇسا ناماز نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش، بعر الفأرة إذا وقع في الدهن لا يفسد. شۇنىڭغا ئوخشاش، يەنە پاكىز بولىدۇ، يەنى بۇزمايدۇ، شاشقاننىڭكى مايىقى. قاچانكى ئۇ بىر ياغقا چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ شاشقاننىڭكى مايىقى ئۇ ياغنىچۇ پاسكىنىچۇ قىلمايدۇ. قاچانكى ئۇ چۈشۈپ كەتكەن ماياقنىڭ ئاز بولسا، نېمىشقا؟ بەلۋا ئام. يەنى بۇنداق بولغان ۋەقەنىڭ ئۆزى ناھايىتى جىق. چۈنكى شاشقان دېگەن ئادەم بار يەردە ياشايدۇ. ئادەم بار ياشايدىغان ئادەمنىڭ ئۆيىدە ياشايدۇ. ئۆيدە ياشىغاندىن كېيىن شەيتان شاشقاننىڭ ئۆزىمۇچۇ ئۆيدىچۇ بولىدۇ. بۇنداق بىر ئومۇمىي ئەھۋاللار بەك جىق بولغاندىكىن، مەن بۇ ئېتىباردا شاشقاننىڭكى ئاشۇ مايىقىنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن، ئۇنى پاكىز دەپ، مەن ئاشۇ سۇنىڭكى پاكىزگە يەڭ دېگەن گەپ ئەمەس، يەنە نەچچە قاتار دېسەك بولىدۇ يەنە. بۇ يەردە مەن تەرەت ئالغاننىڭ گېپىنى قىلىۋاتىمىز. ناماز ئوقۇيدىغان ئادەم قانداق پاكىز بولۇش، قانداق، قانداق بولۇش كېرەك. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئەگەر سۇ ئاشتاق چۈشۈپ كېتىپ يا ياغقا ئاشتاق چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ نەرسىكەننىڭ ئۆزى پاسكىنا قىلمايدىكەن. يەنى ئۇنى ياغ بىلەن بىللە يەڭ دېمەكچى ئەمەس. ياغنىڭكى ئۆزىنى پاسكىنا بولغان ۋاقتىمىزدا يا ھەممىنى تارتىۋاتىمىزمۇ، تاشلىۋاتىمىزمۇ، يا قانداق قىلىمىز، ئۇ شەرئىينىڭ ئايرىم بىر ھۆكۈم. شۇنىڭ ئىچىدە كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ياغ بىر نەرسىگە شۇ سېرىق ياغ بىر نەرسە چۈشۈپ كەتكەن بولسا، چۈنكى ئۇنىڭكى پوكىنىڭ ئۆزى ئۇ ئەتراپقا يېيىلمايدۇ، قاتتىق بولغاندىكىن. ياغنىڭكى ئۆزىگە سەمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن دۆھن ياكى دۆھن، ياغ، مەسىلەن، سۇيۇق ياغ بولسۇن مەيلى. مانا بۇنداق ۋاقىت ئۆزىدە ئۇ بۇ شاشقاننىڭكى مايى چۈشۈپ كېتىپتۇ دەپ تاشلىمىسا، تاشلىماي يېسەكچۇ بولىدۇ. ھەم شۇنىڭ بىلەن ناماز ئوقۇپ قالىمىز. بۇ يەردە تاشلامسا سىزنىڭ نېمىسى ئۆزىنىڭ ئىشى، ئۆرپ-ئادەتتە. بىزنىڭكى شەرئىيدە بۇ نېمە ئەمەس، ئۇ پاسكىنىچۇ ئەمەس. ئەمدى تۇخۇم قاچانكى توخۇنىڭكى تۇخۇمى، توخۇدىن بولغان مۇشۇ توخۇنىڭكى تۇخۇمى سۇغا ياكى شورپىغا چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ تۇخۇمنىڭكى ئۆزى، مانا بۇ نېمىنى، بۇ ھېلىقى، ئۇ شورپا ياكى ئۇ سۇنىچۇ پاسكىنىچۇ قىلمايدۇ. يەنى پاسكىنا قىلمايدۇ. ئەمما بىز ئۆرپ-ئادەتتە ۋاي پاسكىنا بولۇپ كەتتى دەپ يۇيۇپ يېسەك، ئۇ چاغدا ھېچقانداق نېمىسى يوق. لېكىن شۇ سۇنىڭكى ئۆزىدە بىر ئادەم تەرەت ئالغان بولسا، تارىت نېمە ئۇ؟ پاكىز. يەنى راۋۇرۇس، توغرا سۇ نېمە ئالغان بولىدۇ؟ تەرەتچۇ ئالغان بولىدۇ دەيدۇ. نېمە ئالغان بولىدۇ؟ توغرا بىر تەرەتچۇ ئالغانچۇ بولىدۇ دەپ ئۆلىمالىرىمىز مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇ سەنخەلە. سەخلە ياكى ئەنپىھە قاچانكى چىقسا، ئۇ ئۆلۈك قوي بولۇپ چىققان بولسا، يەنى سەخلە دېگەن گەپ، يەنى شۇ قوينىڭكى ھېلىقى تۆرەلمە نېمىسى، چىشى قوينىڭكى قورسىقىدىن چىققان بولسا، ياكى ئەنپىھە دەيدۇ، ئەنپىھە دېگەن گەپ، ئاشۇ ھېلىقى يەلدەك قوي، نېمىنىڭكى، قوينىڭكى قورسىقىنىڭ ئىچىدە تۇرىدىغان، ھېلىقى بىز نېمە دەيمىز، دوۋساق دەيمىزغۇ بىر نەرسە. مانا مۇشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزى، مانا بۇ ئۆلۈك قوينىڭ ئىچىدىن چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىلەرنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، سۇغا بىر نەرسە چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۇنىچۇ پاس قىلىپچۇ قىلمايدۇ. بىز ئۇ سۇ بىلەن نېمە قىلىمىز؟ تەھارەت ئالساقچۇ بولىدۇ. ئەمما بىزنىڭكى ئۆرپ-ئادەت بولۇش ئېتىبارى بىلەن ھارامنىڭكى مانا ئۇ دەپ قارىدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۆلۈك نەرسىنىڭ نېمىسى ئەگەر ئۆلۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھارام. ئەمدى بۇ شەرئىي تەرەپتىن سۇنى قانداق قىلىمىز؟ قانداق يەردە سۇ يوق دەپ قارايمىز؟ بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن بۇ تەرەپتە پاكىز دەپتىغۇ دەپ، ئۇ ئۇنداق چۈشىنىۋالساقچۇ بولمايدۇ. ئەمما مائۇل مۇستەئمەل. ئەمما ئىشلىتىلگەن سۇ. ئىشلىتىلگەن سۇ دېگەن، ئۇ نەجىستۇر، نەجاسەتى غەلىزە تەرىقىسىدا ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نەزىرىدە دەيدۇ. مەسىلەن، ئىشلىتىلگەن سۇ دېگەن قانداق سۇ؟ ئىشلىتىلگەن سۇ دېگەن گەپ دىنىي تەرەپتىن بىر ئىبادەت قىلىمەن دەپ، ئۇ ئادەم ئالغان تاھارەت باركەن. شۇ تاھارەتتىن ئېقىپ شۇ، مۇشۇنداق چۈشۈپتۇ. تاھارەت ئالغاندىن كېيىن ئىشلىتىلگەن سۇ. يەنى ئىشلىتىلگەندىن كېيىن ئىشلىتىپ قاچىنى ئېشىپ قالغان ئەمەس. شۇ ئىشلىتىلگەن سۇكى، ئانى، يۈزىمىزنى يۇيۇپتۇق، قولىمىزنى يۇيۇپتۇق. شۇ سۇنىڭكى ئۆزىدىن ئاشۇ يەردە ئاققان سۇ. ئاققان نېمە بولغان؟ ئىشلىتىلگەن سۇ بولىدۇ. مائى مۇستەئمەل دەپ ئاتىلىدۇ. مانا بۇ سۇنىڭكى ئۆزى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھى نەزىرىدە نىجاسەتى غەلىزە دەپ نېمە قىلىدىكەن، ئۇنى قارايدىكەن. ناھايىتى قاتتىق نېمە، پاسكىنا دەپ. بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئەگەر بىر يەر ئۇچۇپ، بىر يەر تېگىپ قالسا، ياكى ئۇنداق بولۇپ قالسا، يا مۇنداق بولۇپ قالسا، ئۇنىڭكى تاھارىتى تاھارەتچۇ ئەمەس. ئۇ قىلغان نامىزى نامازچۇ بولمايدۇ دەيدۇ. چۈنكى تەھارەت ئالغان ۋاقتىدا بۇ ئادەمنىڭكى يۈزىدىن يا پۇتىدىن سىرقىپ چۈشكەن سۇ. ئەمما بۇ سىرقىشلىق ئالدىن ئېيتىمىز. ئېيتىمىز. ئۇ نېمە ئەمەس. ئەمما سىرقىپ چۈشۈپتۇ، بۇنداق چۈشكەندىن كېيىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈپ، ئاياغ قاچىپ يەر يىغىلىپ قېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ نېمە، نىجاسەتى غەلىزىچۇ بولىدۇ. بۇنى ھەرگىز ئىشلىتىشكىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمما ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد، ئىمام ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللا ئەلەيھى نەزىرىدە نىجاسە خەفىفە دەيدىكەن. ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھى بولسا، بۇ ئىشلىتىلگەن سۇنىڭكى ئۆزى، مانا بۇ ئۆزى پاكىز بولۇپ، ئىككىنچى بىر نەرسە پاكىز قىلالمايدىكەن. چۈنكى تەرەت دەپ، تەرەتتىن بەدەنگە چۈشۈپ، بۇنى سارقىغان سۇ بولغاندىن كېيىن چۈشكەن. بۇ سۇنىڭكى ئۆزى ئىمام مۇھەممەدنىڭ ئۆزى پاكىز. يەنى ئۇ يەر بۇ يەرگە تېگىپ قالسىچۇ مەيلى. ئەمما ئۇنى ئاپىرىپ ئىككىنچى بىر قېتىم يەنە تەرەت ئالىمەن، يەنە بىر نەرسە قىلىمەن دەپ غەيرىي تەئەۋۋۇل. ئۇنداق قىلسا بۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇسچۇ بولالمايدۇ دەيدۇ. بۇ ئادەم دەيدۇكى، مۇھەممەد ئەلى، مۇھەممەد ئەل قەشقەرى دېگەن ئالىمىمىز. مانا پەتىۋا ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى سۆزىگىچۇ بېرىلىدۇ. نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق مائى مۇستەئمەل دەۋاتقان ئاشۇ سۇنىڭكى ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، قاچىدىن سىرقىپ چۈشۈپتۇ. نېمە، بەدەندىن. بەدەندىن سىرقىپ چۈشۈشنىڭكى ئالدىدا مائى مۇستەئمەل ئەمەس، تېخى بەدەندە تۇرىدۇ. ئۇ سۇنىڭ ئۆزى سىرقىپ مۇنداق چۈشكەن بولسا، ئېقىپ چۈشكەن بولسا، يۇيۇپ ئاشۇلارنىڭ ئۆزىدە، بۇنىڭكى ئۆزىدە ئىمام مۇھەممەدنىڭ دېگەندەك ئۆزى پاكىز. يەنى بىر يەرگە تېگىپ قالسا مەيلى. ئەمما ئۇنى ئىككىنچى بىر نەرسىگە نېمە قىلغىلى بولمايدۇ، ئىشلەتكىلى بولمايدۇ دەيدىكى. بۇنىڭغا قارىتا شۇڭا مۇھەممەد ئەلى دېگەن ئادەمنىڭ ئۆزى قەشقەردىكى ئالىمىمىز. بۇ مۇشۇ بىز ھەنىپىي مەزھەپتىكىلەر مۇشۇ ئادەمنىڭ گېپىنى تۇتىمىز. يەنى نېمە دەيمىز ئۇنى؟ پاكىز دەيمىز. نېمىشقا؟ چۈنكى ئۇنداق ئىشنىڭكى ئۆزى ئادەملەر جىق يۈز بېرىدۇ. مەسىلەن، تەرەت ئالغان ۋاقىتتا سۇنىڭ كەللە نېمىگە، كىيىم-كېچەك ئۇ يەر بۇ يەرگە يۇقۇپ قېلىشنىڭ ئېھتىمالى ناھايىتى نېمە، ئۇ جىق. ئۇنى ئالغاندىن كېيىن بۇنى پاكىز، ئەمما ئىككىنچى بىر نەرسىلەرنىڭ ئۆزىنى پاكىزچۇ قىلالمايدۇ دەيمىز. مانا بۇنىڭغا پەتىۋا بولىدۇ. شۇنىڭدەك بۇ گەپنىڭ ئۆزىنى مەشايىخ ئۆلىمالىرىنىڭ كۆپىنچە بۇ گەپنى تۇتقان. ئىمام مۇھەممەدنىڭكى. ئىمام مۇھەممەدنىڭ گېپىنى تۇتۇشنىڭ ئۆزىدىن، ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدىن باشقا بىر مەزھەپ چىقىپ كېتىش ئېھتىمالى يوق. چۈنكى مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە قاتار دېدۇق. ھەنىپىي مەزھەپنىڭكى باش نېمىسى ئىمام ئەزەم. ئىمام ئەزەمدىن كېيىن ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد. ئۈچى. ۋە ئۇنىڭدىن باشقا، زۇپەر، ھەسەن ئىبن زىياد دەيدىغان شۇ ۋاقىت ئۆزىدە ئىمام ئەزەمنىڭ شاگىرتلىرى بار. شۇنىچۇ ھېسابچۇ ئالىدۇ. ئەمدى ئىمام ئەزەمنىڭكى مەزھەپ ئېتىبارى بىلەن ئاشۇ ئادەمنىڭ باش نېمە بولغان بولسا، ئۇنىڭكى كەينىدىن نەچچە مىڭ، نەچچە يۈز مىڭ ئاشۇ ئالىملار مانا 1300دىن ياقى. مىڭچۇ، مانا ئىمام ئەزەم 1150-يىلى ۋاپات بولغان. مانا ئاشۇ زاتنىڭكى، ئاشۇ 1300 يىلدىن ياقى چىقىۋاتقان ھەر ئالىملارچۇ بار. مانا پىقھىي گەپنىڭ ئۆزىدە شۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ۋەكىلچۇ قىلىدۇ. ۋەكىلچۇ قىلىدىغان گەپ. ئەمدى مايى مۇستەمەل دېگەن نېمە دەيدۇ؟ مايى مۇستەمەل ھەر قانداق بىر سۇ بولۇپ، ئۇ سۇ بىلەن ھەدەسنى زايە قىلغان. يەنى تەھارەتسىزلىكنى، تەھارەتسىز دېگەن گەپنى يوقىتىپ، تەھارەت ئالغان ھېلىقى قىلىقنىڭ ئۆزىنى، ئۇنىڭدىن چۈشكەن ھېلىقى سۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى مايى مۇستەمەل دەيمىز، دەيدۇ. ياكى ئىشلىتىپتۇ سۇنى بەدەندە قۇربەت يولىغا بىنائەن. قۇربەت يولىغا بىنائەنكى، يەنى ئىبادەت نېمە قىلىمەن ئۇنى، مەن ئىبادەت قىلىمەن دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ ئېيتىپتۇ. قۇربەت يولىغا بىنائەن. مانا ھەر قۇربەت يولىغا بىنائەن ياكى ئىشلىتىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭ نېمىسى باركەن؟ تەرىتى باركەن. تەرەت بولۇپ تۇرۇپ، ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى تارەتنىڭ ئۈستىگە تارەت ئالساق بەك نېمە؟ ساۋاب بولىدۇ. نۇرنىڭ ئۈستىگە نۇر بولىدۇ دېگەن مۇشۇنداق گەپكە ئاساسەن، يەنە تەرەت تۇرۇپمۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بىر قاتارچۇ تەرەت ئالغان بولسا، مانا شۇنىڭدىن ئىشلىتىپ چىققان سۇ بولغان بولسا تەرەت ئالغان ۋاقتىدا، بۇنى دەيمىز ئۇنى مايى مۇستەمەلچۇ دەيمىز دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بىر ئايال قازاننى يۇيۇپتۇ، يا قاچىنى يۇيۇپتۇ، يا ئۆزىنىڭ قولىنى كىردىن يا خېمىردىن نېمە قىپتۇ، يۇيۇپتۇ. ئۆزىنىڭ قولى كىرىپ كېتىپتۇ يا خېمىرىپ كېتىپتۇ. يۇغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ئىشلەتكەن سۇ مۇستەمەل بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ مۇستەمەل بولمايدۇ. ئەمدى بۇ مۇستەمەل بولمايدۇ دېگەنلىكتىن، ئۇنى قىلسىلا بولدى دېگەنلىك ئەمەس. يەنى شەرئىي تەرەپتىن يۇقىرىدا مايى مۇستەمەل دېگەن نېمە بولسا، تارەت ئالىمەن دەپ ئىشلەتكەن سۇنىڭكى ئۆزىنى، يەنى ئىشلەتكەن ئەمەس، قاچىدا ئېشىپ قالغان ئەمەس، ئۇ ئايرىم كېلىدۇ. بۇ بەدەنگە ئىشلىتىپ، بۇ بەدەنگە تارەت ئېلىپ بولۇپ، ئاندىن كېيىن دەرەندە يۇغان، شۇ سۇدىن چۈشكەن سۇ بولغان بولىدۇ. شۇ سۇنىڭكى ئۆزى، مانا ئاشۇ سۇنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم، مانا تارىتىمنى يوق تارەت بولغان بولسا، بار قىلىمەن دەپ ئىشلەتكەن سۇ بولسا، ئۇ چاغدا مايى مۇستەمەل بولىدۇ دېگەن. ئەمدى ئۇ ئايالنىڭ ئۆزى قاچا يۇيۇپتۇ، قولىنى يۇيۇپتۇ، خېمىر بولۇپ كەتسە يۇيۇپتۇ. بۇ سۇنىڭ ئۆزى مايى مۇستەمەل بولمايدۇ شەرئىي تەرەپتىن. نېمە بولمايدۇ؟ مايى مۇستەمەل بولمايدۇ. مايى مۇستەمەل ئىشلىتىڭ دېگەن گەپ ئەمەس. يەنى سۇ تەرەت ئېلىش ئېتىبارى بىلەن ئۇ سۇنىڭكى ئۆزىنى مانا تەرەت ئالسىڭىز بولىدۇ. يەنى نىجىس بىلەن ئالغانچۇ بولمايسىز دېگەن گەپ بولىدۇ. ئەمما بىزنىڭ ئۆرپ-ئادەتتە ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەسىلەن، قولى كىرىپ كېتىپتۇ يا قازان يۇيۇپتۇ، بىر نەرسە قالسا سۇنى يۇدى دەيمىز يەنى. پاسكىنىچۇ دەيمىز. ئەمدى ئۇنداق بىر پاسكىنىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا تەبىئىتىمىز كۆتەرمىگەن بولسا، ئۇ چاغدا باشقا سۇ بولسا، باشقا سۇ تەرەت ئالىمىز. ئەگەر ئۇنداق بولماي تارتىپ قالسا، مانا ئاشۇنداق ھالەتنى دىققەتچۇ قىلساقچۇ بولىدۇ. چۈنكى مايى مۇستەمەل ئەمەس. ئەمدى ئۇنداق دېسە، پاكىز دەپتۇ دەيدىغان خاتا چۈشىنىدىغان قەلبى كېسەل ئادەملەر بار. ما مەسىلىنىڭ ئۆزى چۈشىنەلمەي. چۈشىنەلمىگەندىن كېيىن كۆردۈڭلىمۇ، ئايال كىشى بىر ئادەم ئۆزىنىڭ قولىنى ياكى قاچا يۇيۇپ يا كىيىم يۇيۇپ ئاشتاق قويسا، بۇ سۇنى قايتا ئىشلەتسەم بولدى دەيدۇ دېگەن. ئۇنداق قىلساق بولمايدۇ. بۇ مەسىلىنىڭ ئۆزى ئىنچىكە مەسىلە بولغاندىكىن، بۇ ئېتىبارىنى ئالاھىدە دىققەت قىلىپ ئىشلىتىش كېرەك. يەنى بۇ قانداق نەرسە پاسكىنا شەرئىي تەرەپتىن، قانداق نەرسە ئەمەس. بۇ يەردە بىزنىڭكى ئۆرپ-ئادەت، ئىنسانلارنىڭكى ئۆرپ-ئادىتىگە ئاساسەن دېيىلىۋاتقان گەپچۇ ئەمەس. چۈنكى شەرىئەتتە ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭكى بىر نېمىسى بار، ئۆلچىمى بار. ئۇ بىكار بىكار بولۇپ قالمايدۇ. ھەممە نەرسىنىڭ ئۆزى، مانا شەرىئەتنىڭكى ساھىبى بولغان ئاللا تائالا ياكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئۇنى بەكىتىلگەن مۇئەييەن بىر ئۆلچەم بار. مۇئەييەن بىر نېمە بار؟ ئۇقۇم بار. مۇئەييەن بىر چۈشەنچە بار. مۇئەييەن بىر تونۇش بار. مانا تونۇتۇلغان نەرسە بار. شۇ دائىرىنىڭ ئىچىدە بولسا شەرئىي تەرەپتىن شۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، بۇچۇ بولمايدۇ. ئەمدى بىزنىڭ ئۆرپ-ئادەتتە بولغان نەرسە كېرەك ئۆزى، مەسىلەن، قاچا يۇيۇپتۇ، كىر يۇيۇپتۇ، ئۇ پاسكىنا. بىز ئۇنى پاسكىنا دەيمىز. ئەمدى بۇ پاسكىنا دەپ ئولتۇرۇپ، ئاپىرىپ ئۇ ئادەم تەرەت ئېلىڭ دېگەن گەپ ئەمەس. مۇشۇنداق تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە، تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە سىزدە سۇ بولمىسا، فإن لم تجدوا ماء فتيمموا صعيدا دېدى ئاللا تائالا. مانا مۇشۇغا ئاساسەن تەرەت ئالغان ۋاقتىدا مۇشۇنداق بىر سۇ تاپالمىسىڭىز دەپ قالسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ تەيەممۇم قىلىڭ دېدى. سۇ يوق ۋاقتىدا تەيەممۇم قىلغان بولغاندىكىن، بىر ئادەمنىڭ ئاشۇنداق بولۇپ كەتتى، ئەمدى ئۆيگە ئاپىرىپلا، يۇندۇق قىلىۋاتقان ئاپىرىپ سۇ ئىچتى دېگەنلىك ئەمەس. ئاشۇنداق بىر سۇ يوق، باشقا سۇ، سۇ يوق بولۇپ قالغان قانداق قىپتۇ، بىر ئادەم، بىر ئايالنىڭ ئۆزى بىر يەردە قولىنى يۇيۇپتۇ ياكى نېمە قىلىمەن دەپ، ئۇ سۇنىڭكى سۈزۈلدۈرۈپ، مەسىلەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن نېمە قىلىمىز؟ تەرەت ئالىمىز. تەرەت ئېلىپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇساق دۇرۇس. ئەگەر ئۇنداق ئاز سۇنىڭكى پاسكىنا دەپ قالساق، ئۇ چاغنىڭىزدا ئۇنىڭ بىلەن سۇ يوقنىڭ ھۆكمىدە بولۇپ، ئۇ چاغنىڭىزدا بۇ سۇ بىلەن تەرەت ئالساقچۇ بولمايدۇ. ئۇنىڭكى ئورنىغا نېمە قىلىمىز؟ تەيەممۇم قىلىمىز. مانا مۇشۇ دېگەنچۇ گەپ. ئەمدى يەنە بىر گەپ. وكل إهاب دبغ فقد طهر. ھەر قانداق بىر تېرىكى ئاشلاندى، ئۇ تېرە جەزمەن نېمە بولىدۇ؟ ئۇ پاكىزچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ھەر قانداق بىر تېرە، مەيلى ئۆزى ئۆلۈپ قالغان بولسۇن، ياكى بولمايدۇ، بىر ئادەم ئۆلتۈرگەن بولسۇن، ياكى ئۇ ھايۋاننىڭكى ئۆزى، مانا ھارام بولغان ھايۋان بولسۇن، شۇ ھايۋاننىڭكى تېرىسىدىن ئاشلىغان ھاماناملا توڭگۇزنىڭكى تېرىسىدىن ۋە توڭگۇزنىڭ نەرسىدىن باشقا ھەر قانداق ھايۋان پاكىز. بۇ يەردە پاكىز دېگەن يەم دېگەن گەپ ئەمەس. يەنى شۇنى سىز ناماز ئوقۇش، ئۇنىڭ ئۈستىدە ناماز ئوقۇش ۋە ئۇنىڭ بىلەن كىيىم كىيىپ مۇشۇنداق ناماز ئوقۇش، ئاشۇ تېرىدە مانا خۇرۇم چاپان ئۇ بۇ نەرسە قىلىپ، مۇشۇنداق قىلسىڭىز ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس دېگەن گەپ بولىدۇ. بۇ يەر، بۇ پاكىز دەيدىغۇ، ئەمىسە بۇ ھالال ئوخشايدۇ دېگەن گەپ ئەمەس بۇ يەردە. ئۇ چاغدا مانا ئاشۇ تېرە بىلەن، ئاشلانغان تېرە بىلەن ناماز ئوقۇش ۋە ئۇنىڭكى ئۈستىدە تۇرۇپ ناماز ئوقۇش نېمە ئۇ؟ دۇرۇس دەپ مۇشۇنداق دەيدۇ. لېكىن بۇنىڭدا پاكىز بولمايدىغىنى، ئادەمىينىڭكى تېرىسى ھەرگىز ئاشلانمايدۇ. ئادەمنىڭكى تېرىسىنىڭ ئۆزىنى ھەرقانچە ئاشلاپ كەتتى، ھازىر زامانىمىزدىكىدەك، مەيلى ئۇنداق كەتسۇن ياكى بۇرۇنقى دەۋردىكىدەك، ياكى بولمايدۇ، بىزدىكى دىنىمىزدا ئاشلىدى دېگەن گەپنى ئۆزى يۇقىرىدا دېگەن. يەنى ئۇ تېرىنىڭ ئۆزى ھۆل ۋاقتىدا قۇياشنىڭ نۇرى شۇنداق قويدۇق. شۇنىڭ بىلەن ئۇ نېمە قىلدى؟ ئۇ يەردە قاننىڭ نەرسە ھەممىسى تۈگەپ، قۇرۇپ، ئاندىن كېيىن تېرىنىڭكى ئۇ بىر نەرسە قالمىدى. مانا ئەڭ ئاددىيسى، مانا مۇشۇ ئاشلىغانلىق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ توپا چاچىمىزمۇ ياكى ئۇنىڭدىن كېيىن بۇرۇنقى دەۋردىكىدەك تۇزلۇق قىلىمىزمۇ؟ مانا ھازىرقى دەۋردە تۇزلۇق قىلىپ تېخىمۇ ماش، ئۇنى رەسمىي مۇنداق قىلىپ ئۇنى ئاشلىق دەيمىزمۇ؟ ئۇ چاغ تېخىمۇ ئوبدان بولىدۇ. بۇنداق بولغاندا ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئاشلىغانلىقچۇ بولىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئىنسان بىلەن توڭگۇزنىڭكى تېرىسى ھەرگىزچۇ پاكىز ئايلانمايدۇ. يەنى بىر ئادەم ئۇنداق ئىش دېگىلى بولمايدۇ. مانا ئىنساننى ئۆلتۈرۈپ تېرىسى سويۇپتۇ. سويغان ۋاقتىدا ئۇنى پاكىز دەيمەن دەپ ئاشتاق قىلىپ، ئەگەر بۇ ئادەمنى شۇنىڭ ناماز ئوقۇپ قالسا، نەئۇزۇبىللا. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇنىڭدا كىيىم كىيىپتۇ دەيلى، چاپان بىر نەرسە كىيىپتۇ. ئۇنداق ئىش يوق دېگىلى بولمايدۇ. چۈنكى ما ئادەمنىڭكى ھۆرمەتلىكى ھارام دېگەن گەپنىڭ ئۆزى مۇسۇلمانلار بىلىدۇ. مۇسۇلمانلاردىن باشقا نەرسىچۇ مەخلۇق بىلمەيدۇ. شۇڭا ئىنساننىڭ ئەزاسىنى سېتىش، ئىنساننىڭكى مۇشۇنداق ئۆلتۈرۈپ ئۇ يەر بۇ يەرنى مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى كىم قىلىۋاتىدۇ؟ دۇنيادا كۇپۇر قىلىۋاتىدۇ. كۇپۇرچۇ قىلىۋاتىدۇ. مانا بۇ يەردە نېمە قىلغان گەپ ئۇ دېيىلگەن گەپ. چۈنكى ئىنساننىڭكى، مانا ئاللا تائالا ئىنساننى نېمە قىلغان؟ پۈتۈن ھايۋاناتلار، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئىچىدىن ئەڭ ئۇلۇغ كۈچلۈك ياراتقان نېمە ئۇ؟ مەخلۇق. نېمە ئۇ مەخلۇق؟ مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ولقد كرمنا بني آدم وحملناهم» دېگەنچۇ ئايەتتە بىز ئادەم ئەلەيھىسسالامنىڭ، ئادەمنىڭكى بالىلىرىنى تەكرىم قىلدۇق. يەنى ئۇلۇغلىدۇق دەيدۇ. ئۇلۇغلىدۇق دېگەن نېمە گەپ؟ يەنى قالغان ھايۋانلاردەك ئۇنداق نېمە ئەمەس، قانداق ئىشلىتىپ نېمە قىلسا بولمايدۇ. ئەمما ئىنساننىڭ ئۆزىنى ئۇنىڭغا ئوخشىمايدىغان بىر شەكىلدە ئۇلۇغ قىلدۇقكى، ئۇلۇغنىڭكى نېمىسىگە بىر نەرسە ئۇلۇغ بولسا، ھېچقانداق بىر ئادەم ئۇنى چېقىلالمايدىغان گەپ، ئۇنى بىر نەرسە قىلالمايدىغان گەپ. ئۇنداق بولغانكى، بۇ ئېتىبار بىلەن ئىنساننىڭكى تېرىسى بولامدۇ، تۈكى بولامدۇ، ئەزاسى بولامدۇ، بۇنىڭكى ئۆزىنى تىجارەت قىلىش، سېتىش ۋە ئۇنى ئىشلىتىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. تۈپتىن نېمە ھارام؟ بۇ توڭگۇزنىڭ گۆشىدەكچۇ ھارام. بۇ نېمە ئەمەس؟ ھالال ئەمەس. شۇنىڭدەك مانا توڭگۇزنىڭ گۆشىمۇ ھەرگىز ئاشلاپ كەتسۇن، ھازىرقى دەۋردىكىدەك، ئۇ چاغدا قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ ھالالچۇ بولمايدۇ. ئەمدى ئەسۋىجابى دېگەن ئاشۇ كىتابنىڭكى شەرھىسىدە مۇنداق بىر گەپ باركەن. ھەر قانداق بىر ھايۋاننىڭكى قاچانكى بوغۇزلانسا، نېمە بىلەن، بىسمىللا دېيىش بىلەن، ئۇنىڭكى تېرىسى نېمە بولىدۇ؟ مانا پاكىز بولىدۇ. شۇنداق ئۇنىڭكى تېرىسى، گۆشى، ئىچ-يېغى، ئۇنىڭكى ئىچكى ئەزالىرىنىڭكى ھەممىسى توڭگۇزدىن باشقا ھەممىسى نېمە بولىدۇ؟ پاكىز بولىدۇ. بۇ يەر پاكىز بولدى دېگەنلىكتىن، مانا، ھەر قانداق بىر ئادەم بوغۇز ئالسا دەيدۇ. مەيلى ئۇ نورمال ئۆلتۈرۈۋاتساق، ئۇ ئۆلتۈرۈپ گۆش يەيدىغان، مەسىلەن، قوي، كالا ياكى ئۇنىڭدىن باشقا ئېشەك، توڭگۇز بىر نەرسە، نېمە، ئېشەك، مەسىلەن، يولۋاس بىر نەرسە دەيلى. مانا مۇشۇ ھايۋاننىڭكى ئۆزى نېمە قىلسا، ئۇ بىسمىللا دەپ ئۆلتۈرسە، ئۇنداق قىلماي يەيدۇ. مانا مۇشۇنداق بىر ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭ گۆشى پاكىز بولۇپ، ئۇنىڭكى گۆشى بىلەن ياكى ئۇنىڭ نېمىسى بىلەن، ئاشۇنداق بىر پارچىسى بىلەن ئۇ چاغدا يانچۇقتا قېلىپ كەپتۇ، بۇ يەردە قېلىپ كەپتۇ. قېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇسا نېمە ئۇ دۇرۇس. پاسكىنا نەرسە بىلەنچۇ پاسكىنا دېگىلىچۇ بولمايدۇ. دەپ شۇنداق دەيدۇ. ئەمما توڭگۇزنىڭ ئۇنداق ئەمەس. توڭگۇزنىڭكى ئۆزى، مەيلى بىسمىللا دەپ ئۆلتۈرۈڭ، مەيلى قانداق دەپ ئۆلتۈرۈڭ، ئۇنىڭكى تېرىسى ۋە ئەزاسىنىڭ ئۆزى ھەر خىل خىمىيەۋى ئۇسۇلنىڭ ئۆزىدە بۇنىڭدىن يەنە بىر نەرسە ئايلاندۇرۇۋەتسەڭ، بۇ ھەرگىز نېمە بولمايدۇ، ئۇ پاكىزچۇ بولمايدۇ. يەنى ئۇنداق بىر نەرسە كېرەكنىكى، ئۇنداق توڭگۇزنىڭكى بىر پارچە تېرىسى ياكى تۈكىنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى يانچۇقىدا يا بىر يەردە مانا ئاشۇنداق قىلىپ ناماز ئوقۇپ قالغان بولسا، ناماز مەقبۇل ئەمەس. مۇشۇنداق نېمە ئۇ؟ پاسكىنا نەرسە. مەيلى ئۇ نەرسە گۆش يېيىلىدىغان بولسۇن ياكى گۆش يېيىلمەيدىغان بولسۇن. ئاشۇنى ئەمدى نېمىدە بىسمىللا دەپ ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى گۆشى ھالال ۋە ھالال دېگەن يەرنى يەڭ دېگەن گەپ ئەمەس. ئىننەت قاتارىدۇق. شۇنىڭدا ئۇ ئادەم ناماز ئوقۇپ كەپتۇ. ياكى تېرىسى ناماز ئوقۇپ كەپتۇ، مەسىلەن، ئاشلاپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ يۇقىرىدا ئاشلاپ دېدى. ما ئادەمنىڭ قوپۇپ مۇشۇ كىتابتا، مۇشۇ كىتابتا مۇشۇنداق دەپ باركەن دەپ بۇ گەپنى شۇ دەۋاتىدۇ. ئەمدى يەنە بىر گەپ. جىلدۇل ئادەمىيى، بىر ئىنساننىڭكى تېرىسى، شۇ ئىنساننىڭكى شۇ تېرىسىدىن قاچىغا بىر تىرماقچىلىق بىر نەرسە چۈشۈپ كېتىپتۇ. ئۇ چاغدا بۇ تېرىنىڭ ئۆزى سۇنى بۇزۇۋاتىدۇ دەيدۇ. ئۇ سۇ بىلەن تەرەت ئېلىشقا بولمايدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز مەن ئىنساننى مۇشۇنداق نېمە قىلىپ ئۇنى ھۆرمەتلەپچۇ بىلىدۇ. ھۆرمەت. نېمە ھۆرمەت؟ ئەمدى يەنە بىر گەپ. فاتاۋا خاقانىيە دەيدىغان مەشھۇر بىر كىتاب بار، ھەنىپىي مەزھەپنىڭكى نېمىسىدە. كل ما كان صغره نجسا لا يطهر لحمه وجلده وشحمه بالزكاة دەپتۇ. ھەر قانداق بىر ھايۋانكى ئۇنىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيى، ئۇنىڭ ئىچىپ ئېشىپ قالغان سۈيى نېمە؟ نىجىس. ئەمدى سوغۇر دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ قاچىدىن ياكى ئۇ يەردىن ئاغزىنى تەگكۈزۈپ، ئۇنىڭدىن قاچىدا ئېشىپ قالغان سۇ دېگەن گەپ بولىدۇ. ئېشىپ قالغان سۇ. يەنى شۇ ئۇرۇقتا يا بىر نەرسە ئېشىپ كەپتۇ. مانا مۇشۇنداق سۇنىڭ ئۆزى نىجىس بولىدىكەن، نىجىس بولىدىكەن. ئۇنىڭكى گۆشى ۋە جىلدى، ئىچ-يېغى ئۇ بوغۇز يەشكە ھالال بولمايدۇ دەپتۇ. ئانىڭدا بولىدىكەن، مانا بولمايدۇ دەپتۇ. مۇشۇنداق ئوخشىمايدىغان بىر مەسىلىلەرچۇ باركەن. بۇ يەردە ئەمدى ئۇ پاكىز بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى شۇنداق بىر پارچىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئۇ كىيىم-كېچەكتە يا ئۇ يا بۇ يەردە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى نامىزى نامازچۇ ئەمەس. نامىزى نېمە بولمايدۇ؟ نامازچۇ بولمايدۇ. ئۇ نامازنىڭ ئۆزىنى ئەگەر كېيىن ئوقۇپ قالغان بولسا، قايتا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئوقۇشچۇ كېرەك. مانا بۇنى شۇ دەۋاتىدۇ. ئەمدى ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھىدىن مۇنداق رىۋايەت قىلىنىپتۇ. ئىتنىڭكى ۋە نېمىنىڭكى، بۆرىنىڭكى تېرىسى پاكىز بولىدۇ ئاشلاش بىلەن، دەپتۇ. ئەمدى ئىت دېگەن نېمە؟ ھارام. ئىت دېگەن نېمە؟ ھارام. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنىڭكى ئۆزىدە، ئىتنىڭكى ئۆزى بار ئۆينىڭ ئۆزىدە مانا ئاشۇ پەرىشتە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ پەرىشتە كىرمەيدۇ، يەنى ئۇ ئۆينىڭ ئۆزىگە ئاللا تائالانىڭكى رەھمىتى، ئىنئامى ۋە ئېھسانىچۇ ئۇ ئۆيگە كەلمەيدۇ، ھۇزۇر ھالاۋەتچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ پاسكىنا دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمىنىڭكى، ئىتنىڭكى گۆشىنىڭ ھارام ئىكەنلىكى نېمە ئۇ؟ مەلۇم، ھەم بېقىشنىڭ ئۆزىمۇ ھارام. بىكار، بىكار بېقىۋېتىش نېمە؟ ھارام. ئەمما ئۇ ئىتنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۆي باقتۇرىمەن، ياكى بولمايدۇ، پادىشاھ بولغان بولسا قوينى باقسۇن دېگەن ئاساسنىڭ ئۆزىدە بۇنداق بىر بېقىپ قالغان بولسا، ئۇ چاغدا يىراقراق يەردە تۇرۇپ، ئۇ ئۇ چاغدا ئۇنىچۇ باقىدىغان گەپ. ئۇنى ياتىدىغان ئۆيگە ئەكىرىش ۋە ھويلىسىغا ئەكىرىش، ئۇنى قىلىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنى ئەمدى ھويلىغا كىرسۇن، مەيلى يېمەك يېگەن ئۆزى. ئەمما ياتقۇزۇش مەسىلىسى بار. بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئىككى بىلەن بۆرىنىڭكى ئىككىسى بىر، ئىسىم ئاشۇ نېمە بولسىمۇ، لېكىن نېمىسى ئوخشاش بىر مەخلۇق. مانا بۇ ئىككىسىنىڭكى تېرىسىنى قاچانكى ئاشلىساق، ئۇ ھارام بولسىمۇ، تېرىسىنىڭ ئۆزى پاكىز بولىدىكەن، يەڭ دېگەنلىك ئەمەس. ئۇنىڭدا ئەگەر سىز بىر نەرسە كىيىپسىز، يا ئىشتان كىيىپسىز، ۋاي ئىشتىنكى تېرىسى دېگەن بەك سوغۇق يەرنىڭ ئۆزىدە بەك پايدا قىلىدىكەن، ئىسسىقكەن، ئانداقكەن، مۇنداقكەن دەپ، يا بۆرىنىڭكىنى، يا بۆرىنىڭكىنى ئاشتاق قىلسىڭىز، ئۇ چاغىڭىزدا نامىزىڭىز نېمە؟ ئۇ مەقبۇل. نامازنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى قوبۇل قىلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى وعصب الميتة ودمها وقرنها. ئۆزى ئۆلۈپ قالغان بىر ھايۋاننىڭكى مەن ئىچكى پەيلىرى، شۇنىڭدەك ئۇسقىنى، مۈڭگۈزى، پىكى، چېچى، يۇڭى ۋە تىرمىقىنىڭ ئۆزى پاكىزدۇر. قاچانكى ئۇنىڭكى ئۈستىگە بىر ياغ بولمىسا دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى، مەسىلەن، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى پەي بار. ياكى ئۇسقان بار، ياكى مۈڭگۈزى بار، ياكى تۈكى بار. تۈكىنىڭكى ئۆزىنىڭكى، مەسىلەن، يۇڭ ۋە تىرماق. ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزى، ئەگەر بىر ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇچىسىنىڭ ئۆزىدە، يا بوينىغا ئېسىپتۇ، بىر ھېس قىلىپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ناماز ئوقۇسا، ناماز دۇرۇس. نېمە ناماز دۇرۇس؟ ئۇ چاغدا پاسكىنا نەرسىلەر ئوقۇلدى دېيىلمەيدۇ، دەپ مۇشۇنداق قارايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئۆزى ئۆلۈپ قالغاندىن كېيىن بۇ نەرسىلەرنىڭ ئۆزى، ئۆلگەندىن كېيىن ئۇ ھايۋاندىكى ئۇ نەرسە، ھارام نەرسىنى قان. قاننىڭكى ئۆزىنى ئاللا تائالا دما مسفوحا دېگەن ئايەتكە ئاساسەن، بۇنى ئېقىپ چۈشكەن مۇشۇ ھايۋاننىڭكى قېنىنىڭكى ئۆزىنى، يەنى ھەر قانداق قاننىڭ ئۆزىنى ھارام قىلدىم دېگەن نېمە بار؟ ھارام قىلدى ئاللا دېگەن ئايەت بار. مانا مۇشۇغا ئاساسەن، بۇ قاننىڭ ئۆزى ئۆلۈپ قالغاندىن كېيىن، يوقاپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ نەرسىلەرنىڭ ئۆزىدە، ئۇنىڭدا پاسكىنا بولىدىغان بىر نەرسە يوق. يەنى قان بىر نەرسە يوق. شۇڭا ئۇنىڭدا ئەگەر ئاشۇنداق ئىش ياغ يا بىر ياغ يۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ھارام بولىدۇ. ئۇنى پاسكىنا بولىدۇ. ئۇ بولماي، شۇ بولغان بولسا، تۈكى يوق، تىرمىقىنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسە يوق. بىر ماددا، بىر تاشتەك بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئاشۇنىڭدا ناماز ئوقۇپ قالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەمما پىلنىڭكى تېرىسى ئاشلاش بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ پاكىزچۇ بولىدۇ. پىلنىڭ ئۆزى نېمە؟ ھارام. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئاشۇ تېرىسىنىڭ ئۆزىنى ئىشلىتىمەن دەپ ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئاشلاپتۇ. ئاشلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاندىن كېيىن جايناماز قىلامدۇ يا كىيىم كىيەمدۇ، بىر ئىش قىلىپ ناماز ئوقۇسا نېمە ئۇ؟ ناماز ئوقۇسا دۇرۇس. ئەمما ئۇنىڭ پۇرىقى يا بىر نەرسە كىرە ئۆزى قوبۇل قىلمىسا مەيلى، ئۇ ئۆزىنىڭ ئىشى. ئەمما شۇنىڭدەك بۇ پىلنىڭكى ئۇسقىنى پاكىزدۇر. بىر يەڭ دېگەن گەپ چىقمايدۇ يەنە. يەنى شۇنداق، ئاشۇ پىلنىڭكى، ئاشۇ يەر ئۇسقىنىنىڭكى ئۆزى يانچۇقىمىز ئۇ يەر بۇ يەر قويۇپ، ناھايىتى قىممەت باھالىق نەرسە يا. بۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىلەن ناماز ئوقۇپ قالساق نېمە ئۇ؟ دۇرۇس. شۇنىڭدەك بۇنىڭكى ئۆزىنى سېتىشىمۇ دۇرۇس. نېمە ئۇ؟ سېتىشىمۇ دۇرۇس. چۈنكى پىلنىڭكى ئۇسقاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى قىممەت باھالىق بىر نەرسە. لېكىن ئىمام مۇھەممەد رەھمەتۇللاھى ئەلەيھىدە بولمايدۇ. سېتىشقىچۇ بولمايدۇ بۇ. پاكىز ئەمەس دەيدىغان مۇشۇنداق رىۋايەتچۇ بار. يەنە ئىمام مۇھەممەد رەھمەتۇللاھى ئەلەيھى مۇنداق رىۋايەت قىلىندى. بىر ئايال ناماز ئوقۇپتۇ. لېكىن بۇ ئايالنىڭكى بوينىدا بىر گۇلاپ باركەن. كى ئۇ گۇلاپنىڭ ئۈستىدە يولۋاسنىڭكى چىشى ياكى تۈلكە ياكى ئىتنىڭكى مۇشۇنداق چىشى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئايالنىڭ نامىزى مانا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما ئادىمى ۋە توڭگۇزنىڭ خىلاپى بىلەن، يەنى ئىنساننىڭكى ۋە توڭگۇزنىڭكى ئۇ يەردە بوينىدا بىر يەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق نېمىسى بوپتۇ، يا چىشى يا بىر نەرسە كېرەك ئاشۇنداقچۇ بوپتۇ. مۇشۇنداق بىر ئەخمەق ئادەم بولغان. مانا، مەسىلەن، شۇ پىلنىڭكى يا ئۇ، يا يولۋاسنىڭ بىر نەرسىنىڭكىنى چىشىنى ياكى تىرمىقىنى ئېسىۋالسا، ئادەمنىڭكى يۇلتۇزى ئۆرلەيدىكەن. ھەممە ئادەم ياخشى كۆرىدىكەن، ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن دەپ، خۇراپىي سەپسەتىنىڭكى ئاشۇنى ئېتىقاد قىلىپ قىلىدىغان ئاشۇنداق ئەخمەق ئادەمنىڭ شۇ ئەقىلسىز. بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. مانا بۇ مەسىلە كەلگەن ۋاقتىمىزدا، بۇ مەسىلە كەلگەن ۋاقتىمىزدا، ئەگەر ئاشۇنداق ئىشلىتىپ كەتتى بۇ ئادەمنىڭ ئۆزى، يا بىر يەر گۇلاپتا ئاشۇنداق بولۇپ كەتتى، ئۇنچىۋالا ئەمەس. ئەمما بۇ زىننەت ئورنىدا ئىشلىتىپتۇ. ئايال كىشى زىننەت ئومراق بولغاندىكىن، ئايال كىشىنىڭ ئۆزى زىننەت ئورنىغا ئىشلەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ دۇرۇس، چىراي كۆرسىتىدىگەن يول دەپ. ئەمما بۇنى مېنى ياخشى ياماندىن توسىدۇ. ئۇ جىن ۋە ھاكازا بىر نەرسىگە توسۇپ قالىدۇ. بۇ ماڭا ئانداق ياخشى قىلىدۇ، مانداق قىلىدۇ، خەق ماڭىچۇ، خەق مېنى ياخشى كۆردى، مانا ئۇنى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۈپتىن ھارام. بۇ نېمە تۈپتىن ھارام؟ ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق، مەسىلەن، قانداق بىر ھايۋاننىڭكى، مەن ئاشۇنداق بىر نەرسە ئۆزى بىر گىلاپنىڭ ئىچىدە ئايالنىڭ بولغان بولسا، ئۇنىڭدىن مەن يولۋاسنىڭ بولامدۇ يا ئىتنىڭ يا بىر نەرسە پارچىلىرى بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ناماز ئوقۇشى نېمىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. ئادەمىينىڭ ھېچقانداق ۋاقىتتا دۇرۇس ئەمەس. شۇنداق توڭگۇزنىڭ. ۋە زىكىر قىلدى شەيخ ئۇسپانىكەسى دېگەن ئادەم. ئۇسپانى سەكەسى دېگەن بىر ئادەم ئۆتۈپكەن. بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇسپانىكەسە دېگەن ئەسلىجان دېگەن يەردە بىر نېمە ئىكەن، ئۆتكەن بىر ئادەم ئىكەن. شۇ ئادەمنىڭكى شەرھى دەپ نام ئالغان بىر كىتابى باركەن. ئۇ ئادەم شۇنداق دەپتۇ. سىنجاپ. سىنجاپ، يەنى بىز بىلىمىز. يەنى سىنجاپ دېگەن بىزنىڭ ۋەتەندە بار ھېلىقى بېشىغا كىيىدىغان قۇلاقچا يا بىر نەرسە كىيىدىغان شۇنداق ئادەم، يەنى ئاياللار مۇشۇنداق ئىشلىتىدۇ تېرىسىنى. سىنجاپنىڭ ئۆزىنى قاچانكى ئۇرۇش رايونىنىڭ ئۆزىدىن چىقىرىلسا، ئۇرۇش رايونىنىڭ ئۆزىدىن چىقىرىپتۇ. يەنى ئۇرۇش رايونىنىڭ ئۆزىدىن ئۇ ئادەم كاپىر يۇرتىغا بېرىپ، ئۇ يەردە جىھاد قىلىپ، ئۇ يەرنىڭ ئۆزىدىن ئۇ مول ھوسۇل ئېلىپ، مانا غەنىيمەت ئېلىپ، ئۇ يەردە ئېلىپ كېتىپتۇ. ئېلىپ كېتىپ، ئۇ ئادەم شۇ رايوننىڭ ئۆزىدە نېمە قىپتۇ ئۇنى، شۇ تېرىنىڭ ئۆزىنى ئاشلىنىپتۇ، نېمە، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى نېمىسى بىلەن، يېغى بىلەن ئاشلاپتۇ، يەنى تېخىمۇ چىرايلىق بولسۇن دەپ، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. دەپ ئاشۇ، يەنى نېمىنى، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭ يېغىنى ئاشۇ شاپلاپ، ئاشۇنى ئىشلىتىپ، مانا ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى، شۇ سىنجاپنىڭكى ئاش تېرىسى بىلەن مانا ئاش نەرسە يۇمىغۇچە ناماز ئوقۇشقىچە بولمايدۇ. بولمىسا ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئاشلىغاندىكىن. ئەمما ئەمدى كاپىرنىڭكى نېمىسىدە قانداق ئىشلىدى، قانداق ئۇققىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇنى ئۇققىلى بولغان بولسا، ئۇ چاغدا رەسمىي ئېنىق قىلىپ، مانا بۇنداق پاسكىنا نەرسە ئىشلەتمەيدۇ دېگەن بولساق، ئۇ چاغدا بۇ نەرسىلەرنى ئىشلەتسەكچۇ دۇرۇس. ئەمما ئۇ نەرسىلەرنى بىز بىلمەيدىكەنمىز. ئەمما بىلمەي، مۇشۇنداق بىر ھارام نەرسە ئىشلىتىپ قالىدىكەن دېگەن گەپ ئېنىق بولغان بولسا، گۇمان ئەمەس. ئۇ چاغدا بۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى دۇرۇس بولۇش ئۈچۈن قانداق قىلىمىز؟ ئاش نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى قايتىدىن يۇيۇپ ئىسسىق سۇدا، ئاندىن كېيىن ئۇ ياغ بىر نەرسە-كېرەكنى ھەممىنى چىقىرىۋېتىمىز. ئۇ چاغدا ئاندىن كېيىن بۇ سىنجاپنىڭكى تېرىلىرى بىلەن ئۇنداق ئۇچا ناماز ئوقۇپ، ئۇچا بىر نەرسە كىيىپ قىلساق نېمە ئۇ دۇرۇس دەيدۇ. ئەگەر شۇ سىنجاپنىڭ ئۆزى بىر پاكىز بىر شەيئى بىلەن ئاشلىنىپتۇ دېگەن بىلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز دۇرۇس بولىدۇ، ئۇ يۇمىساقمۇ مەيلى. ئەگەر شەك قىلىپ قالسا، بۇ قانداق قىلىپ قالغاندۇ بۇ؟ قانۇن پاكىز نەرسە ئاشلىغانمىدۇ ياكى پاسكىنا نەرسىمۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۇ چاغدا شەك قىلىپ قالساق، ئەڭ ياخشىسى ئۇ ئادەم ئېلىپ بولغاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يۇيۇشچۇ كېرەك. ئەگەر ئۇنى ئادەم يۇماي، يەنە ئىشلىتىۋەرسىمۇ نېمە دۇرۇس. چۈنكى شەك دېگەن ئىسلام دىنىمىزدا ھېچقانداق بىر ھۆكۈمنى يا ئۇنداق مۇنداق قىلىشقا ئېتىبارچۇ يوق. نېمە يوق؟ شەك دېگەن نېمە؟ شەك دېگەن گەپنىڭ ئۆزى بىر نەرسىنىڭكى يا شۇنداق، شۇنداق ئەمەسلىكى 50% يا ئەمەس، يا شۇنداق دەپ ئىككىسى 50% بولۇپ قالغان نېمە دەيدۇ؟ ئۇنى شەك دەيدۇ. گۇمانچۇ؟ گۇمان دېگەن گەپ بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭكى 60% يا بولدى يا بولمىدى دەپ، 40% يوق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ گۇمان بولىدۇ. گۇمانچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئىمانچۇ؟ 99% ئەتراپىدا ئۇنىڭ راست ئىكەنلىكىگە قەلبى ۋە ئەمەلىيىتى ئاشۇنداق ئىشەنگەن بولسا، بۇ ئىمان. ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى بار، يەقىن. يەقىن دەيدۇ، يەقىن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، بىر مەنىۋى بىر نەرسە. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مانا ئاشۇ كۆزى كۆرگەندەك، قۇلىقى ئاڭلىغاندەك، مانا ئاشۇ قولى تۇتقاندەك ئاشۇنداق بىر مەلۇمات ھاسىل بولىدۇ. مانا ئاشۇنداق بىلگەن بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ يەقىنچۇ بولىدۇ. بۇ يەقىن ئىماننىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىسى بولۇپ، مانا ئاشۇ پەيغەمبەرلەرگە بولىدىغان نېمە ئۇ؟ ئىمان. نېمە ئۇ پەيغەمبەرلەرگە ئىگە بولىدىغان ئىمان؟ مانا شۇڭا ئەگەر شەك قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىش ئاشتاق نېمە بولىدۇ؟ ئاشتاق قىلىشچۇ كېرەك. ئەمدى يەنە بىر گەپ ئەمدى. ئەمدى ئاشلاش دېدۇق. ئاشلاش. تېرىنىڭ ئۆزىنى ئاشلاش دېدۇق. ئاشلاش ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. بىرسى ھەقىقىي ئاشلاش، يەنە بىرسى ھۆكمىي ئاشلاش. ھەقىقىي ئاشلاش دېگەن ئەمەلىيەتتە شۇنداق بىنەسە قىلىپ، مۇشۇنداق تۇز بىنەسە قىلىپ، نېمە بولغان بولىدۇ؟ ئاشلاش بولىدۇ. يەنە بىر ئاشلاش شەرئىي تەرەپتىن مۇشۇنداق قىلسىڭىز، ئۇندا ئەمەلىيەت ئۇنداق بولمىسىمۇ، شەرئىي تەرەپتىن مۇشۇنداق قىلسىڭىز پاكىز بولىدۇ دەيدۇ. بۇ ھۆكمىي نېمە بولغان بولىدۇ؟ ئاشلاشچۇ بولغان بولىدۇ. ئەمدى ھەقىقىي ئاشلاش دېگەن شۇكى، باشلانغان ئۇ ئادەم بىر پاكىز بىر شەيئى بىلەن نېمە قىلغان، بىر نەرسە كېرەكنى ئۆزى ئاشلىغان. ئۇ چاغ توپا بولامدۇ، مەسىلەن، ياكى دەرەخنىڭكى، مەسىلەن، نېمە قىلساق، پاسكىنا نەرسە چىقىرىۋاتىدۇ دەيدىغان ھەر خىل نەرسە كېرەك بار. يا ئۇن بولامدۇ، يا تۇز بولامدۇ، ياكى ھازىرقىدەك مانا قاينىتىپ زاۋۇت مۇنداق قىلىش بولامدۇ. مانا مۇشۇنداق پاكىز نەرسە بىلەن ئاشلاپ، ئاشلاپ قالغاننىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەقىقىي ئاشلاش دەيمىز. مەسىلەن، ئەپس، سەبىخە دەيدىغان بىر نەرسە باركەن، بۇ ئىككىسى ئوخشىغان. ئەپس دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ بەللۇت دېگەن دەرەختىن چىقىدىغان، مېۋىسى چىقىدىغان بىر دەرەخكەن، بەللۇت دەپ بىر بارمۇ يوقمۇ؟ مانا شۇنىڭدىن ئۇنىڭ سۈيىنى چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن تېرىغا قوشۇپ ياكى ئارىلاشتۇرۇپ، ئاشۇنداق قاينىتىپ تۇرۇپ چىقىرىدىغان بىر دەرەخكەن. بۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ ئەپس دەيدىكەن. سەبىخە دەيدۇ، تۇز. مانا تۇز بىلەن مانا مۇشۇنداق نېمە قىپتۇ ئادەم، مانا مۇشۇنداق شۇ ئوخشايدىغان نەرسە ئىشلىتىش ئارقىلىق ئۇنى ئاشۇنداق نېمە قىپتۇ، پاكىزلەپتۇ، ئاشلاپتۇ. ئاشلىغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ھەقىقىي ئاشلاش بولغان بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا بىر سۇ يېتىپ كەتتى، مەسىلەن، ئاشلىغان تېرىنىڭ ئۆزىگە ئاشلاپ بولغاندىن كېيىن، ھەقىقىي ئاشلىغاندىن كېيىن، يا تۇز ياكى ئاشۇنداق بىر نەرسە قوشۇپ ئاشلاپ قىلغاندىن كېيىن، ئۇ تېرىنىڭ ئۆزىگە يامغۇر يا بىر سۇ ئېقىپ بىر يەردىن سۇ يۇقۇپ كەپتۇ. سۇ يۇققاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ نېمە بوپتۇ؟ ئۇنى ھۆل بوپتۇ. ھۆل بولغان بولسا، ئۇ چاغدا بۇ تېرىنىڭ ئۆزى ئىككىنچى قېتىم نىجىس ھالەتكە كەلمەيدۇ. بىرىنچى قېتىم قىلىپ بولغاندىن كېيىن تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ھۆل قىلىپ قالدى، ھۆل بولغاندىن كېيىن ما ئېقىپ يۈرۈپ مۇنداق. ئەمما پاكىز قىلمىساق، ئۇ چاغدا بىر گەپ. ئەمما پاكىز قىلىپ، ئۇ چاغدا تۇزدا، سۇدا ياكى قۇياشنىڭ نۇرىدا ياكى ھازىرقىدەك دارى-دارمان ئىشلىتىش ئارقىلىق مۇنداق قىلغان بولساق، ئۇ چاغدا كېيىن ھۆل كەتكەن بولسا، يەنە ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار ئاشلاش كېرەك دەيدىغان گەپ يوق. مانا ئاشلاق تېرە بىلەن ئۇ چاغ بىر نەرسە كىيەمسىز ياكى ئۇ جايناماز تۇتامسىز ياكى يانچۇقىڭىزنى بىر يەرگە ئىشلىتەمسىز، ئۇ چاغدا ناماز ئوقۇسىڭىز ئۇنىڭ بىلەن نېمە بولۇۋېرىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ھۆكمىي ئاشلاش. شەرئىي تەرەپتىن مۇشۇنداق قىلساڭ بولىدۇ دېدى. بۇ نېمە؟ ھۆكۈم. يەنى شەرئىي تەرەپتىن بېرىلگەن ھۆكۈم ئارقىلىق قىلىنغان نېمە؟ ئاشلاش. ئۆرپ-ئادەت ئاشلاق قىلىمىز، ئۇ بىر ھەقىقىي ئاشلاش. ئەمما شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن بىر نېمە بار؟ قىلىق بار. شۇ قىلىق ئارقىلىق شەرئىي مۇشۇنداق قىلساڭ سىز ئۇنى پاكىز بولىدۇ، مۇشۇنداق ھۆكمىي نېمە دەيمىز ئۇنى؟ ئاشلاش دەيمىز. مانا بۇ ئاشلاشنىڭ ئۆزى، تېرىنىڭ ئۆزى، مانا بۇزۇق، يەنى پاسكىنا دېگەن گەپنىڭ ئۆزى چىقىدۇ ياكى كۈننىڭ نۇرىغا تۇتۇش بىلەن. نېمە بىلەن؟ كۈننىڭ نۇرى تۇتۇش بىلەن، تەسرىپ، يەنى كۈننىڭكى نۇرى بىلەن نېمە قىلىش؟ مەسىلەن، تەسرىپ دېگەن گەپ، ئاشۇ كۈننىڭ نۇرى ياكى توپىنى ئۇنىڭ ئۈستىگە تاشلاش. ياكى كۈننىڭكى نۇرى بىلەن نېمە قىلىش؟ ئۇنى قاقلاپ، ئۇنى قۇرۇتۇش. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە دېدى؟ مۇشۇنىڭ بىلەن شەرئىيدىن بىر تېرىنىڭ ئۆزى ئاشلاش پاكىز ھالەتكە يېتىدۇ دېدى. مانا مۇشۇنداق قىلساق نېمە بولىدۇ ئۇ؟ مانا پاكىز بولغان بولىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن، مانا نېمە ئۇ؟ ھۆكۈم. يەنى شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن بۇ ئاشلاش دەيمىز. مانا مۇشۇنداق قىلىپ قالسىمۇ نېمە بولىدۇ ئۇ؟ پاكىز بولىدۇ. يەنى بىر ئادەم كۈن قاقلاپتۇ، يا توپا نېمە قىپتۇ؟ تاشلاپتۇ. تاشلاپ بىردەم ئۇنى بولغان سۇنىڭكى، توپىنىڭ ئۆزى ئانى شوراپ ئېلىپ كېتىپتۇ. يا كۈننىڭ نۇرى بىلەن ئۇ نېمە، كۈن قاقلاپ، ئاشتاق قىلغاندىن كېيىن كۈننىڭ نۇرىدا ئۇ ھۆل نەرسە كېرەكنىڭ نېمىسى بوپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قۇرۇپ كېتىپتۇ. قۇرۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرئىي تەرەپتىن ئاشلىدى دەيمىز. ئەمما ئۆرپ-ئادەت ئۇنداق بولمىغان بولسا، بۇنىڭ بىلەن ئۇنىڭ بىلەن ناماز ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. ياكى ئۇ تېرىنىڭ ئۆزىنى شامالغا تاشلاپتۇ. شامالغا مۇشۇنداق قويۇپ كەت، شامال دېگەن چىقىپ، ئۇنىڭكى يەنە پاس قىلىپ كەتكەن قان بىر نەرسە، ھۆل نەرسە ھەممىنى ئېلىپ كېتىپتۇ. بۇنداق چاغدا ئۆزىدە پاكىز بولغان بولسا، ئۇ ئاشلاش بولغان بولسا، مانا ئۇنى پاكىز بولدى دەيمىز، ئاشلىغانلىقچۇ بولدى دەيمىز. ئەمدى خوش، مۇشۇ شەرئىي تەرەپتىن، ھۆكۈم تەرەپتىن مۇشۇنداق قىپتۇ بۇ ئادەم تېرىنىڭ ئۆزىنى. قىپ بولغاندىن كېيىن شۇنداق ھۆكمى ئاشلاشتىن كېيىن ئۇنىڭغا بىر سۇ يېتىپ كەتتى. ئەمدى كۈنى تۇتۇپ تۇرغان توپى بىلەن ياكى شامال بىلەن. ئۇنىڭدىن كېيىن قىپ بولسا يامغۇر يېغىپ يا بىر ئىش بولۇپ، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىگە مۇشۇنداق بىر يۆللۈك يەتكەن بولسا، ئۇ چاغدا ئۆزى قانداق قىلىدۇ دېسە، ئۇ چاغدا ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىدىن رىۋايەت قىلىپ ئىككى رىۋايەت باركەن. بىر رىۋايەتتە ئۇنى قايتا يەنە ئاشلىمىسا بولمايدۇ. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئاشلىمىسىمۇ بولىدۇ دەپچۇ قارايدىكەن. ئەمدى كىيىمنىڭ ھۆكمى مۇشۇنداق. قاچانكى كىيىمگە مەنى يەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇۋىلاش ئارقىلىق پاكىز قىلىنىپتۇ. ئاندىن كېيىن ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ سۇ يېتىپتۇ. يەنى بىر ئادەمنىڭكى كىيىمگە مەنى يېتىپ كەتتى. مەنى قىلسا، يول ۋاقتى يۇيىمىز. ئەمما ئۇ مەنىنىڭ ئۆزى، ئۇ كىيىمگە يەتكەنلىكىنىڭ ئۆزى بۇ ئۇقماي، بۇ ئادەم ئۇخلاپ يا ھېچقانداق، ئاندىن كېيىن ئەتىسى قوپسا قۇرۇپ كېتىپتۇ. بۇ مەنىنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە شۇ قۇرغان ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى كىيىم كېچەنىڭ ئۆزىدە يۇمىساقمۇ، ئاشۇ ئۇۋىلاش بىلەن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ پاكىز بولىدۇ. ئۇۋىلاش بىلەن پاكىز بولىدۇكى، ئۇنىڭ ئىچىدىكى ئاشۇ يۆل نەرسە كېرەكنىڭ ئۆزى قۇرۇش بىلەن ئۇ نېمە قىلىپ كەتتى؟ چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى كىيىمىدە يا بەدىنى ئۆزى قالمايدۇ، شورىمايدۇ. شورىماي، ئۇ نەرسە چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ پاسكىنا نەرسە قالمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇۋىلاش بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ پاكىزچۇ بولىدۇ. مۇشۇ ئۇۋىلاپ چىقىرىۋېتىش بىلەن. ئەمما يۆل بولغان بولسا، يۆلنىڭكى، يۆل مەنىنىڭ ئۆزى جەزمەن سۇ بىلەن يۇمىساقچۇ بولمايدۇ. ئەمدى مۇشۇنداق يېتىپتۇ-دە ئەمدى. ئۇ ئادەم مۇشۇنداق يۆل، ئاشۇ مەنىنىڭ ئۆزى قۇرۇپ كېتىپتۇ، بىر يەرگە يېتىپ، ئۇندىن كېيىن بۇ ئادەم بۇنى ئۇۋىلاپ شۇ نېمە قىپتىكەن، ئۇنى يەنە پاكىز قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ جاينىڭ ئۆزىگە سۇ يېتىپتۇ. سۇ يېتىپ، مۇنداق ياتاق بولسا قېلىپ قالدى يا. ئۇنىڭدىن كېيىن سۇ يەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ نېمە قىلىدۇ ئۇ؟ مانا بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە ئۇ قانداق قىلغان گەپ؟ بەزى رىۋايەت ئىمام ئەزەمدىن ئۇنى قايتا يۇمىسا بولمايدۇ. يەنە بىر رىۋايەت ئۆزىدە پاسكىنىلىق يانمايدۇكى، ئۇنى قايتا يۇيۇشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى مەنىنىڭ ئۆزىدە بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە پاسكىنا دەپ قارايدۇ. نىجاسەت. قانداقكى مانا تېزەك بىلەن سۈيدۈككە ئوخشاش بۇ نېمە ئۇ؟ پاسكىنا. شۇڭا يۆل بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنى يۇمىساقچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ قانداقكى گەندە بىلەن ئاشۇ سۈيدۈكنىڭ ئۆزىنى يۇمىساق پاكىز بولمىغاندەك، ئۇنداق بىر يۆل، بىر ئاشتاق بىر مەنىنىڭ ئۆزى كىمنىڭكى بولسا، بىزنىڭكى بولسۇن، كىمنىڭكى بولسۇن، ئاشتاق يېتىپ قالغان ۋاقتىدا بۇ نېمە ئۇ؟ بۇنى يۇمىساقچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ھارام. بۇ نېمە؟ ھارام. بۇ نېمە؟ ھارام. ئەمما ئىمام شاپىئىي قاتارلىق ئالىملار نەزىرىدە ئۇنى پاسكىنا دېمەيدىكەن. نېمىشقا؟ چۈنكى ئىنساننىڭكى پەيدا بولۇپ ۋۇجۇدقا كېلىشىنىڭكى ئۆزى نېمىدىن كېلىدۇ؟ بىزنىڭ ئەسلىمىز نېمە؟ مەنى. مەنىدىن كېلىدۇ دەپ بۇنداق دەيدۇ. زېمىن، قاچانكى زېمىننىڭ ئۆزىگە بىر نىجاسەت يېتىپتۇ. بىر زېمىن بىر يەر پوق بىر نەرسە بولۇپ كېتىپتۇ. يا سۈيدۈك ھايۋاننى سۆيۈپ مۇشۇنداق قىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ قۇرۇپتۇ. قۇرۇغان بولسا، ئاندىن كېيىن ئۇ يەرگە سۇ يەتكەن بولسا، ئۇ چاغدا ئۇ نېمە قىلمايدۇ. بىر رىۋايەتتە ئۇنى پاكىز قىلىپ قۇرۇغاندىن كېيىن قىلىش كېرەك. يەنە بىر رىۋايەتتە ئۇنىڭ سۇ يەتكەن بولسا ھېچنېمە بولمايدۇ. ئۇنىڭدا تەرەت ئالساق نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش قۇدۇق. قۇدۇق قاچانكى نىجىس بولۇپ كەتكەن بولسا، مەسىلەن، قۇدۇققا بىر ھايۋان ياكى بىر ئىنسان يا بىر نەرسە، جانلىق بىر نەرسە چۈشۈپ، ئۇ يەردە ئۆلۈپ كەپتۇ. ئۆلۈپ قالغان بولسا، ئۇ چاغدا قۇدۇقنىڭ ھەممىسى پاسكىنا بولغان. پاسكىنا بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ قۇدۇقنىڭكى سۈيى قانداق بوپتۇ ئەمدى بۇرۇن ئاشتاق بولسىمۇ، كېيىن ئۇ قۇدۇقنىڭ سۈيى ئازلاپ كېتىپتۇ. يوقاپ كېتىپتۇ، غارى. يوقاپ كېتىپتۇ. ئاندىن كېيىن، ئۇ بىر مەزگىلدىن كېيىن ئۇ چاغدا يېنىپتۇ. ياتقان بولسا، ئۇ چاغدا ئىمام ئەزەم بىر رىۋايەتتە پاسكىنا بولىدۇ، يەنە بىر رىۋايەت پاسكىنىچۇ بولمايدۇ. ئاشۇنداق ئىشلىتىۋەرسىچۇ بولىدۇ دەيدۇ. لېكىن پەتاۋا قازىخان دېگەن مەشھۇر ئالىمنىڭكى كىتابىدا باركى، ئەڭ ئەزھەر قۇدۇق مەسىلىسىدە شۇكى نىجىس يەتكەن. قايتقان. يەنى، ئۆلگەندىن كېيىن چۈشۈپ، ئۇندىن كېيىن سۇ تۈگەپ، ئۇ يەر قۇرۇپ پاكىز بولۇپ، ئۇندىن كېيىن ئىككىنچى قاتار سۇ يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن مانا بولغان بولسا، ئىمام مۇشۇ قازىخاننىڭ كىتابىدا دەيدۇ، بۇنىڭكى ئاشۇ قايتىدىن پاسكىنا بولدى دېگەن گەپ سەل مۇۋاپىقراق. ئۇ چاغدا ئۇنىچۇ يا ئەمدى باشقا چىقىرىۋېتىش كېرەك، ئانى تازىلاپ قىلىش كېرەك، بولمىسىچۇ بولمايدۇ. ئەمدى مۇھىت دېگەن كىتابنىڭ ئۆزىدە بار. بۇ نەچچە قاتار دېيىلدى، مۇھىت دېگەن كىم كىتاب، قاچان ئۆتكەن، ساھىبى دېگەن. مانا مۇشۇ كىتابتا بار. ئۇ چاغدا بۇ قۇدۇقنىڭ ئۆزى نىجاسەت يەتمەيدۇ. ئۇ چاغدا ئىككىنچى قېتىم، بىرىنچى قېتىم قۇرۇپ كەتتى يا، ئۇ ھېلىقى ھايۋان چۈشۈپ، سۇنىڭكى ھەممىسى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قاتار سۇ يانغاندىن كېيىن، ئۇ چاغ سۇ كېتىپتۇ، سۇ چىقىپ كەتتى، يامغۇر سۈيى كىرىپ كەتتى. ئۇ چاغدا ئۇ سۇنىڭ ئۆزى پاسكىنىلىق ھالەتكە كەلمەيدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دەيدۇ. بەزىلەر نىجىس بولدى دەيدىكەن، بەزىلەر بولمايدۇ دەيدىكەن. مانا شۇنىڭ بىلەن، مانا بۇ قېتىمقى دەرسىمىز نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. يەنى قانداق، قانداق نىجاسەت، قانداق نەرسە نىجاسەت خەپىپە، غەلىزە بولىدۇ، قانداق بولسا نىجاسەت بولىدۇ، قانداق قىلىمىز؟ مانا بۇنىڭ بىلەن قانداق ۋاقىتتا ناماز ئوقۇيمىز، قانداق ۋاقىتتا قانداق ناماز ئوقۇساق بولمايدۇ، بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق، بۇنىڭدا توختالدۇق. ھازىر ئەمدى ئىنشاللا بۇنىڭدىكى، يەنى كېيىن كەلگۈسى دەرسىمىزدە قۇدۇق. قۇدۇقنىڭكى سۈيىدە قانداق، قانداق سۇنى تارتىلىدۇ، قانداق بولسا پاكىز، قانداق بولسا بولمايدۇ. بۇ دەرسىمىز ئەتىچە توختىلىدۇ ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.